یوٹیوب ءِ پچ کنگ، وتی پروگرام ءِ بندات کنگ کتا، ما واجہ گیشیں جست کنیں۔ شرپ داراں، مئے دگہ I T specialist, I T expert ہم نشتہ، واجہ غلام جان نصیر۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ غلام جان نصیر ہم اے مدام دیوان ءَ کیت، آ ہم خاص کر الیکٹرانکس و انٹرنیٹ حوالہ اسپیشلسٹ، ما آئی ہم گیشیں جست کنیں ہمے بابت ءَ۔ واجہ انچو کہ انٹرنیٹ، سوشل میڈیا، ہر شعبہ، میڈیکل سائنس ءِ، تو وت ڈاکٹر ئے، میڈیکل سائنس ءَ ہم مزنیں دیمروی بوتا، بازیں شعبہ ترقی بوتا، بلے مئے مروچی موضوع گوں I T آئیں، انفارمیشن ٹیکنالوجی آئیں، انٹرنیٹ آئیں۔ ایشی ترقی ءَ تو چہ وڑ گندگ ءَ کہ دنیا نزیک ہم کتا، علم و زانگ ہم وسیلہ جوڑ بوتا، مردم ءِ کرا وہدے ہم زیانی ہلاس بوتا، تو اے بابت ءَ شرپ داراں سرپدی بدے۔ جی۔ مہربانی واجہ۔ انچو کہ تو یک گپے جت کہ گلوبل ولیج۔ ہاں۔ مرچی ءَ چہ 70، 80 سال ساری جی واجہ۔ یک مردے ٹورنٹو ءَ پیداک بوتگ ات، میک نوہان ءِ نام ءَ۔ جی۔ آ 1911 اودا پیداک بوتگ ات۔ آئی ءَ ہمے گپ گوشتگ ات کہ اے دنیا یک میاں استمانی کوچگے جوڑ بیت دیمترا۔ جی، جی۔ و آئی ءِ گپ مرچی راست بوگ ءَ انت۔ جی۔ آ مرد 1980 ءَ۔ اچھا، اے آئی ءِ گپ 1980 ءَ گوشتگ۔ مطلب 1980 ءَ آ وفات بوتا، جی، جی۔ چرے دنیا شتا۔ ہاں۔ بلے 1911 و 1980 ءِ درمیان ءَ جی۔ ہما وہدا آ مرداں اے گپ جتگ ات کہ دیمترا اے درائیں چیز باں کہ اے دگنیا یک میاں استمانی کوچگے جوڑ بی۔ انو ما بچاراں کہ زمین ءِ اے کنڈا یک مردمے نشتا و یک مردمے زمین ءِ دومی کنڈا نشتا۔ جی۔ بلے آ ادا یک حالے بہ بی یا گپے بہ بی یا مرگے بہ بی، وشی بہ بی، سور و سانگے، ہر چیزے بہ بی۔ جی۔ آ ہما یکیں سیکنڈ ءِ توکا اودا سرپد بی۔ جی، جی۔ پرچا سوشل میڈیا انچو ما کہ گوشاں سماجی رابطہ ءِ ذریعہ ایشی ءِ بازیں تک و پہنات است۔ جی، جی۔ انچو کہ بچاراں ما گیشتر کجام کارمرز بوگ ءَ ایں۔ اے وہداں دنیا ءِ توکا گیشتر فیس بک کارمرز بوگ ءَ ایں کہ 1 کربا چہ گیش مردم آئی ءَ کارمرز کنگ ءَ ایں۔ جی، جی۔ تو پدا ما انچو بچاراں کہ بچار فیس بک یک انچیں چیزے کہ پیشا مردماں گوشتگ کہ فیس بک ءِ توکا تو ہرچی مان کت کنے۔ جی۔ اودا تو ہرچی اپلوڈ کت کنے۔ جی۔ ہرچی راہ دات کت کنے، ہر وڑیں گپ جت کنے۔ بلے مرچی باندا چون نہ انوں۔ جی۔ پرچا نوں فیس بک ءَ ہم وتی یک حدے گیشینتا۔ ہاں۔ او ہما مردم کہ فیس بک ءِ توکا استاں، ہما مردم کہ تئی ہما راہ داتگیں چیزاں چاراں، بازیں انچیں چیز استاں، اگاں بازیں اخلاقی چیزاں یا بازیں غیر اخلاقی چیزاں، تو آ غیر اخلاقی چیزاں وت راہ دات کت نہ کنے۔ ہاں۔ پرچا تو پہ وت ہم یک عزت و شرفے دارے۔ جی۔ ہمے وڑا ما واٹس ایپ ءِ توکا بچاراں کہ واٹس ایپ مخصوصیں مردم استعمال کناں، جی۔ کارمرز کناں۔ مچا یک آئی ءِ کہ ہما یک گروپے یک مردمے شر کن و آئی ءِ یک ایڈمنے بی، آ چیزی مخصوصیں مردم۔ مقاصد ما یہ گروپ آئی ءِ ہما گروپ ءِ مقاصد با، مثلاً ہیلتھ ءِ مقاصد، جان سلامتی ایں، آ یکی شر کناں، آ گوشاں اے گروپ ءِ توکا ایوکا جان سلامتی ہبر بی۔ جی، جی۔ وانگ و زانگ ءِ مردماں آ ہمے گپا گوشاں کہ ایشی ءِ توکا وانگ و زانگ ءِ ہبر بی۔ جی، جی۔ یکے اگاں کاروباری مردماں آ وتی ہمے ہبراں ہما گروپ ءِ توکا کناں تاں یکے دومی ءَ را سرپدی بدیاں۔ جی، جی۔ ہرچ کجام تک و پہنات آئی ءِ ہست انت۔ تو آئی ءِ نپ و پائدگ ہم بازاں، ہاں۔ و آئی ءِ نقصانات ہم ہستاں۔ بچار سوشل میڈیا ءِ جند خراب نہیں۔ ہاں۔ سوشل میڈیا ءِ کارمرز کنگ ءِ طریقہ چونیں۔ ہاں۔ تو آئی ءَ اگاں شریں نیمگے ءَ کارمرز کنے، ترا شریں مزے داں۔ جی۔ اگاں تو آئی ءَ غلطیں نیمگے ءَ، ردیں نیمگے ءَ برے، تو آ ظاہریں ترا یک شریں چیزے تو آئی ءَ ترا دات کت نہ کن۔ جی۔ بلے اگاں تو آئی ءَ شریں وڑے ءَ استعمال بکن، ما بچاراں، ما وتی قوم ءِ توکا بچاراں۔ مطلب، مئے بلوچ قوم ءِ توکا مارا چوشیں ہچ نہ الیکٹرانک میڈیا ءِ توکا، نہ پرنٹ میڈیا ءِ توکا، مارا ہچ ذرائع نی۔ پلیٹ فارم نی ہو۔ ہچ پلیٹ فارم مئے کرا نی۔ نوں بہتر ہمیش انت کہ اے سوشل میڈیا ہما مردماناں کہ کس وتی کرا نندگ نیلی، ہاں۔ ہما مردماں ہم ہزارانی تعداد ءَ پہ وتا دوست جوڑ کتگ۔ جی۔ اے سوشل میڈیا ءِ کمال انت۔ ہاں۔ کہ مردم دوری مردم تی دوست و نزدیک ہم۔ مطلب، انچیں مردم کہ زندگی ءَ تو آنی شکل نہ دیتا، بلے۔ تو آہاں پجا نیارے، تو نزانے آ کئیں۔ بلے آ تئی سنگت ایں، آ تئی دوست ایں، ہاں۔ آ ترا بازیں چیزانی سرپدی ءَ داں، تو بازیں چیزانی، مطلب، تو نشتگے اے ملک ءِ توکا، و آ نیمگا آ نشتہ دگہ ملکے ءِ توکا، جی۔ آ ترا وتی ملک ءِ بابت ءَ ترا گوشی، وتی دود و ربیدگانی بابت ءَ گوشی، تو آئی ءَ را گوشے، شما یکی دومی ءِ ہبر و حالاں سرپد بئے، یکی دومی ءِ زبان مرچی باندا ہیل کنگ ءِ یک بلائیں طریقے جوڑ بوتا۔ مطلب، سوشل میڈیا ءِ توکا ہما دگہ زبانانی مردماناں مردم وتی زباناں ہیل دیائیناں، جی۔ آ ترا ہیل دیانی، تو آئی ءَ ہیل دیائینے۔ و تو ہمے وڑا کہ مئے مثلاً ہما گیدی قصہ استاں، مئے گیدی شاعری استیں، کوہنیں، تو اگاں سوشل میڈیا توکا آئیا ما بیارن و سوشل میڈیا توکا، پرچہ دگنیا توکا بازیں جاگہاں مردم اے چیزاں واقف نہ داری، واقف نہ آں مردم، آ سرپد نہ آں کہ اے وڑیں چیز استاں۔ بلے تو کہ آئیا یک دئے، یک ویب سائٹے شر کنے، مردم آئیے توکا رواں، وھدے آئیا پچ کناں، آ درستیں چیزاں گنداں، آ سرپد باں کہ شے مرید و ہانی کئے بوتگاں، سسی پنو کئے بوتا، ماہگنج و گراناز کئے بوتگاں، کیا و سدو کئے بوتگاں۔ جی، جی۔ اے درائیں چیزاں مردم سرپد باں۔ جی، باز جوان، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، ڈاکٹر طارق سکی سوشل میڈیا، انٹرنیٹ ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپ ءَ، انچو کہ موضوع انٹرنیٹ و سوشل میڈیا انت کہ دنیا ءِ توکا اے دیما شتگیں یک شعبہ ای، تو اے شعبہ ءَ مھلوک ءِ نیاما نزیکی پیدا کتا، مھلوک ءِ کرا یک دومی ءِ ہر وڑیں رسگ، رسائی یا رسگ، اے سورسز بوتا، چیزے دیم دیگ بی، چیزے آرگ بی، چیزے لوٹائینگ بی، تو مطلب ایش انت کہ حالرسانی حوالہ یک مزنیں دیمروی بوتا۔ ما گیشیں جست کنیں وتی پینل ءَ۔ غلام جان، تو وت ایکسپرٹ ئے انفارمیشن ٹیکنالوجی ءَ، تو ای سائنس ءَ ہر شعبہ ءِ توکا ترقی کتا، بلے انٹرنیٹ و سوشل میڈیا ءِ ترقی ہم یک اہمیں ترقی دیمروی پہ انسان ءِ واسطہ۔ تو مجموعی طور ءَ ای بابت ءَ گپ بجن، پدا ما گیشیں ترا جست کنیں۔ جی۔ شمئے باز منتوار، شما مدام مارا موقع دئے، ادا ما وتی مخلوق ءَ سرپدی بدیاں یا گمایاں حال احوال پہ کناں۔ جی۔ انٹرنیٹ انچو کہ گوشاں، ایشی بنیادی کہ آ ٹائم ءَ جوڑ بوتا، اے یو ایس اے ملٹری پرپز ءِ واسطہ شروع ایشاں جوڑ کرتا، اچھا، یک بندات نیٹورک ءَ۔ جی، بندات ءَ۔ کہ یک نیٹورک بنائینتا تاکہ وت موت ءَ کمیونیکیٹ کرت پہ کناں۔ جی۔ رندا یک نیٹورک گوں دومی نیٹورک ءَ کنیکٹ بوتا، سیمی یا چارمی، پنچمی۔ جی۔ دنیا ہمے وڑا یک دومی ءَ گوں کنیکٹ بوان، کنیکٹ بوان، نوں بلائیں یک نیٹورک جوڑ بوتا۔ جی، جی۔ کہ آرا انچو کہ واجہ گوں ما گلوبل ولیج گوشاں۔ تو انٹرنیٹ ءِ اور سوشل میڈیا ظاہر ہے آئی یک حصہ ہے۔ ہاں۔ تو ششی شے مطلب انکار کس کرت نہ کن۔ جی، جی۔ نوں موجودہ دور استیں، اے تیوگیں ایرا کہ چلگ ءَ ایں، اے بیسیکلی انٹرنیٹ و ٹیکنالوجی و ہمشی دور ہے۔ جی، جی۔ اگاں ما وتی زند ءِ تہ بچاراں کہ اگاں زند ءِ دومی پڑانی تہ اگاں ترقی بوتا، بلے اے کہ انٹرنیٹ یا کہ تئی ٹیکنالوجی استیں، اے یک انچیں فیلڈ بوتا کہ ایشی تہ چٹیں ہما تیزی ءَ گوں یک ڈراسٹک چینجے آتا۔ جی، جی۔ آئی وڑا کہ شمارا یاد بی کہ بنیادی طور ءَ مئے علاقہ نی تہ پیشا مئے ٹیلیفون اگر نظام ءَ بچاراں تو ٹرنک سسٹم بوتگا۔ جی، جی۔ تو کال ملارینتا تو گوشتا بھئی فلانی گوں منا انکا منٹ ہے، یا کال میں ملاریں، ہما انکا منٹ ہے تئی کال ملارینتا تئی لائن ءَ را تھرو کرتا، یک آپریٹر ءِ تھرو آ کار مرز بوتا۔ جی، جی۔ بلے انچو کہ دنیا ءَ ترقی کرتا، پدا تئی درا ہمے ایکسچینج ڈیجیٹائز بوتا۔ ہاں۔ ایکسچینج ڈیجیٹائزیشن ءَ بعد پدا اینی تا انٹرنیٹ و ما ڈائل اپ ءِ دور آت۔ شاہی بعد تو بچارے اے درا ہمے یک ڈیکیڈ ءِ تا، 10، 12 سال ءِ تا، ہاں۔ اے بلائیں ڈراسٹک یک چینج ہمے زند ءِ پڑ ءِ تا۔ جی۔ تو اے انچو کہ چینج آئے گا، نوں کہ ہمے کرا اے چیز رستہ، ایشی تا مزید ہمے انچیں ایڈوانسمنٹ آئے گا کہ آ ہما آرا مطلب محسوس کرت نہ کناں، لیکن چیز ہمے وڑا ایڈوانس بوگا کہ ہنچو کہ شے اینالوگ ءَ تو ڈیجیٹائز ءِ نیمگا آتگ۔ جی، جی۔ نوں زندے تئی ہر پڑ بہ بی آ ڈیجیٹائزیشن ءِ نیمگا رہگا اور دومی آ آن لائن بوگا۔ آن لائن بوگا۔ آ ظاہر ہے آن لائن کہ بیت ہیں، آن لائن ءِ مطلب ایش ہیں کہ آئی ایکسس دنیا ءِ تا ہر جاگہ یک دومی ءَ رسی۔ انٹرنیٹ، سوشل میڈیا، شے کمیونیکیشن ءَ، مطلب آئی بنیادی کار ہیں۔ لیکن ششی علاوہ ایشی افادیت ایشاں کہ اے یک مخلوق ءِ واسطہ یک روزگارے ہم جوڑ بوتا۔ ہاں۔ دومی انفارمیشن شیئرنگ ءِ واسطہ ششی شتریں پلیٹ فارم دنیا ءِ تا نہیں۔ آسان ترین نہیں، آسان ترین نہیں۔ جی۔ اور پیشہ مخلوق ءَ را ترس اے بوتا، لیٹ سے ہما یک وتی یک زبان ہے یا وتی کلچر ءِ گپا بجنا۔ ہاں۔ ہمے کلچر یا زبان پد مانتا، ایشی مستریں وجہ اے بوتا کہ ہما آرا وتی پیش داشت نہ کرتا۔ پیش داشت کرت نہ کرتا۔ دومی پدا آرا سسٹین کنگ ءِ واسطہ مئے کرا چوشیں نبشتہ کار نہ بوتا۔ جی۔ یا ما چیزانی ریکارڈ کنگ یا انچیں حالات نہ محفوظ بوتگا۔ کت نہ کتگا۔ جی ہاں، نوں تئی دریں چیز ایشیں کہ ظاہر ہے محفوظ بوگا، پدا تئی یک چیزے یک اشتا آن ریکارڈ کہ آ ہچبر ختم نہ بی۔ گار نہ بی، ہاں۔ مطلب یہ یک کشی سکیں بلائیں ایڈوانٹیج ہے۔ جی۔ ظاہر ہے نوں باز مردم یہ سوچی کہ میں یک سرٹین اسکل ہے یا سرٹین منی کرا یک چیزے منی کرا کہتے نوں ما پارٹیسپیٹ کرت کنی انٹرنیٹ سر، یہ وڑ نہیں۔ تئی کرا اگا مطلب ہر وڑے ہنر است، تو سوشل میڈیا ءِ تھرو ءَ یا انٹرنیٹ ءِ تھرو ءَ پارٹیسپیٹ کرت کنے، وتی چیزاں دیما برت کنے۔ اے پدا انچیں کارے کہ ایشی تا کمو کمٹمنٹ بھی لوٹی، ہاں۔ ایشی تا ڈیڈیکیشن لوٹی کہ کمو تو آئی سرا توجہ بدے اور آرا دیما برے۔ تو نوکیں دور ظاہر ہے ہمے دور ہیں، اگاں ما اشرا ایکسپٹ کناں یا گمشی گونگ با ما دیما رہاں، اگاں اشرا ایکسپٹ نہ کناں یا گمے دورا گون نہ با ما پد ماناں، چونکہ ساری پد مانتگ۔ جی، جی۔ باز جوان۔ جی شرپدار، لازم وقت اور دور زمانگ ءَ ہر چیزی کہ ایڈوانسمنٹ بی یا دیمروئی بی تو آئی ءَ ہوار بوگ سوبمندی، اگاں ہوار نہ بے یا پشت کپے یا بہر زرت نہ کنے تو لازم آ تو پشت مانے۔ تو اے معاملات زندگی ہر پڑا گوں تعلق ہیں، انفارمیشن ٹیکنالوجی ہائی از گیشتر ہستیں۔ تو اے بابت الما کہ اے غنیمت یا بلیسنگ پہ مہلوک واسطہ، پہ ہما پدمنتگیں راج ءِ واستہ کہ آہانی کرا انچو کہ ڈاکٹر طارق سکی ءَ گپ جا کہ پلیٹ فارم نہ بوگ، سورسز نہ بوگ، ادارہ نہ بوگ، تو آئی واستہ گیشتر غنیمتی کہ آئی نہ بوتا۔ تو لازم اے چیزاں بایدیں ما پہ جوان، پہ شریں ہوڑیا کارمرز بکناں، تو اے بابتا بازیں چیزے دیما اتکو کاں، پرچہ کہ تاریخ ءَ تو بچارے ریکارڈنگ ءِ طریقہ وربل بوتا، زبانی چیز بوتا، پدا پرنٹ ءِ شکل ءَ اتکا، نبشتہ ءِ دروشم ءَ اتکا، نوں آڈیو، ویڈیو توار بند ءَ گوشے یا ویڈیو گوشے آ دروشم ءَ اتکا، ویب سائٹ ءِ شکل ءَ اتکا، نوں چیز محفوظ بوگا، اسٹور بوگا، رکھگا ہاں یا دیمروئی بوگا یا پیشدارگ بوگا، تو لازم اشانی وتی یک فائدہ استاں۔ ڈاکٹر صاحب، انچو کہ خاص کر بلوچ قوم ءِ حوالہ کہ تو گپائے تے اہمیں گپے کہ تو وت ادیب و نبشتہ کار یے، پرچہ کہ مئے تاریخ بھی ہم کلاسیکل شاعری ءَ چہ زورگ بوتا و مئے لوک ادب ءِ دراہیں تہک و پنات بن، چاچ، بتل، قصہ، دراہیں چیز مروچی پرنٹ میڈیا شکل ءَ اتکاں، بلے بازیں انوں چیزی ویڈیو توار بند شکل ءَ ویب سائٹ، یوٹیوب ءَ ہم روگا ایں۔ تو چے سرپد بے کہ اے یک جوانیں چیزے کہ ما وتی ادب ءَ اے دگہ دراہیں پناتاں، بلے ادب، لٹریچر چنچو اہم ایں کہ مئے وربل بوتا یا گار بوگی بوتا یا گار بوگا انگا، بلے ما ایشاں محفوظ بکنیں و ریکارڈنگ شکل ءَ بیاریں۔ جی۔ اچھا، پیش زمانگا دراہیں چیز دستانی سرا بوتگ انت۔ جی، جی۔ اگاں آ دود و ربیدگ بہ بی یا زبان و لبزانک بہ بی، ما کہ ہرچی نبشتہ کتا چیزے شروع ءَ مردماں سنگانی سرا نبشتہ کتگاں، پدا کاگد اتکا، کاگدانی سرا نبشتہ کتگاں۔ جی، جی۔ ہمے وڑا نبشتہ کناں کنگا تو بچا اے نبشتہ کنگا بازیں چیزے پدا رندا گار بی رو۔ جی، جی۔ آ دوبارہ ترا دست نہ کپی۔ جی۔ و تو وت یک شاعری، یک برے یک شعرے لکھی، آ اگا یک ہما اگی ہما ٹیمبا کہ ذہنا ہما شعر کیت ایں، اگا آ ٹیمبا ملکی وتی کرا ایر مکن، جی۔ تو شپا اگا یہ ذہنا اتکا صحبا بیال کن۔ بیال کن۔ نو ہمے وڑا بچا پیش زمانگا اگا کتابت بوتا، مطلب ما کتاب لکھتگاں، کتابانی توکا مردماں دستے سرا لکھتا، آئی چی پد، پدا ٹائپ رائٹر مشین اتکگاں، آئی چی پد مرچی باندا کمپیوٹر ایں، مرچی باندا کہ دو کمپوزنگ بی، درہا ہما کمپیوٹر سرا بی، تو آ ہما کمپوزنگ ٹیمبا، ہما ٹیمبا آئیا محفوظ کنان، آئی توکا ایر کنان انت، تاکہ باندا روچ اگا یک مردمے ایشی اگا چارگ بلوٹی، تو آئیا دیت کت بکن، ونت کت بکن۔ ہمے وڑا ما شما مرچی اے پروگرام ءَ ادا ریکارڈ کنگا ہنے، تا اے پروگرام بریں آؤکیں چکیا وہدا محفوظ ایں، مور محفوظ ایں، ایر ایں۔ جی۔ اے گار بوت کت نہ کن، آسے بیتیں، آپے بیتیں، ہر چیزے بہ بی، بلے اے پروگرام ادا ایر ایں۔ من وت یاد ایں کہ ما ادا برے چکیا سال ساری پروگرام کتا۔ بلے انوں برے برے ریپیٹ ما برے برے ریپیٹ ہمے پروگرام ہوتی پدا گندی۔ اگا اے کاغدے چیز را بلکتیں ایر بوتی نا، دیری گار بوتگ اتاں۔ تو ایشی کہ اے یک باز مطلب زبان و ادب ءِ دیمروی کنگ ءِ واستہ سوشل میڈیا، پرچا مرچی باندا مردم وتی ہما مردم شاعر کہ آہانی شعراں کس گوش نہ داری، آ وت سوشل میڈیا توکا، فیس بک توکا، واٹس ایپ توکا نشتہ وت شعر جنا۔ جی، جی۔ ادا تو مجبور گوش بدارے۔ تو برے پچ کنے گوش دارے، چارے۔ بازیں مردم بریں یک فیس بک توکا اگا مردم 1000 آئیگی دوستاں، 2000 آں، 500 آں، ہرچی بہ باں، دراہیں مردم آئی ءَ گوش داراں۔ یا ماہتاک ءَ وہدے کہ شعر چاپ بوتا، آ زمانگ ءَ مردماں ونتا، بلے مرچی آ ٹیم ءَ ماہتاک اگا چاپ بوتا، ماہتاک زیادہ زیادہ 100 چاپ بوتا، 200 چاپ بوتا، 300 چاپ بوتا۔ تو دراہیں مردم نہ ونتا ہوں، دراہیں مردم۔ بلے انوں ہما مردم کہ ناوانندہ آ ہم دیست کناں۔ ناوانندہ مردمے، مطلب زبان ءَ گوشدارگ ہر کس ءَ را وش بی۔ وانگ گرانیں کارے، بلے گوشدارگ آسانیں چیزے۔ تو اگا یک شعرے وانے، ہمے وڑا اگا تو سوشل میڈیا ءِ توکا یک آزمانکے لکھے، ہمے وڑا تو یک عہدی داستانے لکھے، ما گندگاں بازیں مردماں ہما سائٹ پچ کتگاں کہ آہاں بازیں پیج شر کتا کہ ہما زبان و ادب ءِ دیمروی ءِ واسطہ، اسپیشلی ہما کہ ادیب و شاعر، زبان و لبزانت ءِ مردم، ہما مردم ہما گروپ ءِ توکا مان کتگاں تاکہ آ زبان و ادب ءِ دیمروی ءِ واسطہ آ یکی دومی ءِ مدد و کمک ءَ بکناں۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداراں، چونکہ ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپ بوگا انٹرنیٹ ءِ تو لازم ہر مردم کہ کرا موبائل است، لیپ ٹاپ است، آ سوشل میڈیا گوں آئی ءِ نزیکی است، آئی ءِ واٹس ایپ گروپ یا رابطہ است، یوٹیوب، مطلب مردم درو گوں آئی ءَ ہستاں گوں رو۔ نوں اگہ چیزے ریکارڈ بی تو آئی ءَ دنیا ءَ تالان و شنگ کنگ ءِ واسطہ یک جوانیں سورسے کہ مردماں وسیلہ است۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ غلام جان، انچو کہ علم و دربرگ ءِ یک جوانیں چیزے، مطلب زوم ءِ شکل ءَ یا لیکچر پروگرام ءَ، ایدگہ ویب سائٹ ءَ رواں، یا تو باز مردم تو آن لائن لیکچر پرمائے، یک مردمے لوٹائینگ یونیورسٹی ادارہ توکا چچو گران ایں کہ آئی ءِ ٹکٹ و بندوبست کنگ و لوٹائینگ، بلے مرچی تو آئی ءَ اگہ امریکہ نشتہ، یورپ ءِ کجا ملک ءَ نشتہ، تو یک ٹاپک ءِ سر لیکچر داں، درائیں مردم نشتگاں و اسکرین ذریعہ یہ چاراں، دگہ بازیں آسراتی ہستاں۔ مطلب علم دربرگ ءِ واسطہ یا انچو کہ علم ءَ شنگ و شانگ و دنیا پیش درگ ءِ واسطہ اہم ایں، تو اے بابت ءَ گپ جن چچو ضروری ایں، المی۔ ظاہر ایں کہ انٹرنیٹ کہ انچو من ساری ءَ شمارا گوشت کہ ہر ادارہ یا ہر شعبہ ایشی تا ڈیجیٹائز بوگ ءَ ایں و آن لائن رہگ ءَ ایں۔ ہمے وڑا تئی یونیورسٹیز یا ایجوکیشنل انسٹیٹیوٹ کہ ہستاں، آ بھی ڈیجیٹائز بوتگاں۔ جی۔ من یاد بی ہمے کووڈ ءِ دوران ءَ لہتیں بلائیں پلیٹ فارم ہستاں کہ اودا تئی انٹرنیشنل لیول ءِ لیکچر اور پورا پورا کورس اویلیبل ایں۔ جی۔ آئینی تہ یکے کورسیرا ایں، یکے ای ڈی ایکس ایں۔ ایشاں وتی ہما پیڈ کورس کہ یک ہما ٹریننگ کورس اے آئی مئے پاکستانی مطلب لکھاں روپیے تا ایں۔ جی۔ ہمایانا فری آف کاسٹ آیاں اویلیبل کرتگ کووڈ ءِ دوران۔ جی۔ انو بھی باز انچیں کورس ہستاں کہ تئی یورپ و امریکہ و ہمے وڑیں ایڈوانس کنٹریز آنی لیکچرر کہ آ شریں، مطلب ڈاکٹر لیول ءِ مردماں و شریں نامداریں مردماں، آیانی لیکچر آن لائن اویلیبل آں، آیانا تو چارت کرت کنے۔ انو گوشن کہ انٹرنیٹ ءِ وجہ ءَ دنیا ءِ ہر قسم ءِ یک اسکلے اگر تو سکگ لوٹے، جی۔ لازم نہیں صرف آن لائن و انٹرنیٹ والا اسکلے بہ بی۔ جی۔ عام زندے پڑا بھی یا اسکلے اگر تو سکگ لوٹے، تو آئی 20 ویڈیو پچا، ہاں۔ 20 ویڈیو چارگ ءَ بعد اے گارنٹیڈ ایں تو آ کار ءِ تقریباً 70 ٹو 80 پرسنٹ آ اسکل ءَ تو گین کنے۔ لیکن ڈیڈیکیشن اگر تو 20 شریں ویڈیو آئی پچا۔ ہاں۔ اور اے درا ویڈیو تئی فری آف کاسٹ فیس بک ءِ تا، ای ڈی ایکس، کورسیرا، دگہ چوشیں ہزاراں پلیٹ فارم ہستاں کہ اودا مخلوق ءَ اشانا ایر کرتا۔ پدا باز انچیں ادارہ ہستاں کہ جیسے کمیونٹی بیس ادارہ ہستاں۔ آیاں پدا اے وڑیں کورس و اے وڑیں کانٹینٹ بنائینتا مخلوق ءِ واسطہ ایر کرتا۔ جی۔ اے دریں چیز اویلیبل ہیں، بلے گپ ایش ہیں کہ ہمے سوسائٹی ءِ یا چاگرد ءِ تا مسئلہ ایش ہیں کہ اے انفارمیشن ءِ یک انچیں بلائیں، انفارمیشن ءِ یک انچیں بلائیں، بلکیں صورت ءَ یا زیادہ تعداد ءَ انفارمیشن تئی کرا آئے گا، ترا سمجھا نہیں کہ من کجام چیزا، ہاں، کجام منی واسطہ یوزفل ہے اور کجام منا نقصان دہ ہے۔ کنفیوژن باز ہستے۔ کنفیوژن باز ہستے۔ انو اے دور ءِ تا انفارمیشن تو ضرورت اش زیادہ تر رسگا۔ ہاں۔ بلے ایشی واسطہ لازم ایش ہیں کہ مطلب انچو یک گونڈوے گسے توکا پیدا بی نا تو آرا ورگ سکارنے، آرا گردینگ سکارنے، آرا دگہ وانگ و لکھگ و دگہ چیز نبشتہ کنگ سکارنے۔ جی۔ ہمے وڑا اے انٹرنیٹ و انفارمیشن گیدرنگ یا انفارمیشن ءِ سکگ یا وتی اسکل ءَ ریفائن کنگ ءِ سیلف لرننگ ءِ کہ اسکل ایں۔ جی۔ اے بایدیں ما اسکول لیول ءَ شے ایشرا انٹروڈیوس بکنائیناں اور وتی گونڈوانا شے بنیادی طور آرا بگوشاں کہ انٹرنیٹ ءِ اے فائدہ ایں، اے نقصان ایں، اے چیز تئی ٹائم ءَ ضائع کن، اے چیز ترا فائدہ داں۔ اے ایشی مطلب ہما تعلیم ءِ دئیگ اور اویئرنیس ءِ پھیلائینگ۔ جی۔ اے سک زیادہ ضروری بوتا اے دور ءِ تا۔ جی۔ ادروائز تو وتی جندا نقصان بھی دات کنے، اے آن لائن و انٹرنیٹ ءِ ظاہر ہے پچا تئی آڈینس ہرچی کا کہ زیادہ بھی نا، ترا مطلب سائیکولوجیکلی ہمینکا افیکٹ کن۔ ہاں۔ دنیا ءِ تا انچیں مردم ہستاں، اے ریئل ٹائم، ریگولر بیسس سر اے وڑ بوئیں، مخلوق شہ سوشل میڈیا و انٹرنیٹ ءِ وجہ ءَ خودکشی بھی کنگ ءَ۔ لازم۔ آئیڈینٹیفیکیشن تھیفٹ تئی بیت ایں، تئی پرائیویٹ فوٹوز و تئی دگہ کانٹینٹ لیک بنت ایں۔ ہاں۔ تو انسان ایشن کہ اے چیزیں اویئرنیس سک سوسائٹی ءِ تا ضروری۔ باز جوان، باز جوان۔ جی شرپداراں، لازم دنیا ءِ توکا ہر شعبہ ءِ وتی اہمیت ہستاں، وتی نقص ہستاں۔ لازم انٹرنیٹ، سوشل میڈیا ءِ نقص وتی جاگہ ہم ہستن کہ انچو کہ غلام جان گپا تو آ ہم بایدیں مردم بہ چکاساں و بزاناں۔ تو ایشی پشتا گیشتریں تربیت و ہیلکاری ضروری ہیں کہ مردم شر و ہراب ء پرکا بزان یا وتی وہدا جوان کارمرز بکن یا سوشل میڈیا، انٹرنیٹ ء ہما بلیسنگ، ہما سلیکٹڈ چیزاں بزوری کہ ہما چیز آئی